دوزلیر. شاید بورادا دوزلدی، منه دئیین. الان یاخشی اولدو نتیم، من حاضرام، باخ، بورادا دایانام. نتیم دوزلدی. نتیم نه جوردور الان بورادا، دوستلار؟ حاجی علی، گل اوسته. ان‌شاءالله، بلی، آللاهین لطفو ایله، دوستلارین، خیرلرین لطفو ایله حل اولار. فقط بورادا یازین، منیم نتیم، تصویریم عالی‌دیر یا یوخ؟ نه، خوب نیست. جعفر قاشون، من نه ائله‌ییم آخی، الله. قوی من زاددان چیخیم، بیله‌سن. الو، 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 الو. الان دوزلدی. گلیر سس، گلیر سس، گلیر سس. والله او کسلر کی منه زنگ وورور، جاواب وئرمیر، چوخ بی‌ناموسدولار. اولارین ناموسو اللرده قالسین. منه نییه زنگ وورورسان؟ زنگ وورمایین دا، باشا دولانیم، آیاغینیزین توپراغی‌یام. سن الله زنگ وورمایین، یاخشی ایش گؤر. یوخ، حاجی علی، اوسته سوزرم. زنگ وورور، جاواب وئرمه‌یین. من ده نگران قالارام. هه، بی‌ناموس، بی‌خانواده، منه زنگ وورورسان، نییه جاواب وئرمیرسن؟ گل، منیم سندن قورخوم یوخ کی، اوسوراق. من حیدرآباددا یاشاییرام، تبریزده، حیدرآباددا، افتخارلا تبریزده یاشاییرام. من او بو دئییلم. منیم ایشیمده چیزیم یوخدور. منه زنگ وورما. ووردون، واقعاً جاواب وئر. یا مشکلین وار، دئگینن. بوش وئر، جعفر قارداش. من اوغلانام، منیم ایشیمده هئچ واخت چیزیم اولماز. من بیر منت یئمه‌میشم، اول الله یئمه‌رم. بیلدین؟ اللها گؤره قویون بورادا بیر نفره کؤمکلیک ائله‌یک. سن زنگ وورورسان منه، سن، یعنی، نییه زنگ وورورسان منه؟ حاجی علی، یورولما. سلام، حاجی علی. جعفر جان، یاشایاسان، سلام عزیزلر. حاجی، نتلر ضعیفدیر، دئییرلر. الان دوزلدی. جعفر قارداشا زنگ ووردولار، بیله‌سن، اونا خاطر. الان دوزلدی. دوستلار، الان یاخشی اولدو. فقط خانیم جعفرنژاد، گؤرون او قارداشیمیز یئتیشدی باجیسی ایله. هه، بوش وئرم. دوستلار، داستان بودور کی، من یئنه باشلاییم، سؤزلر تکرار اولاجاق، ولی منی باغیشلایین، تا اؤز عزیز قارداشیمیز گلیب اؤزو سیزه توضیح وئره‌جک. جعفر قارداشین لایویندا بیز 12 گون، 13 گون بوندان قاباق، 2 هفته بوندان قاباق گتیرمیشیک. بو بیر دنه ملکانلی قارداش ایدی. ایکی قولو کسیلمیشدی، خوب. گلدی، شرایطی بو توضیح وئردی. بو بیچاره 9 ایل بوندان قاباق بیر دنه اردبیللی قیزلا توی ائله‌ییبدی. بعد از بیر هفته گئدک معبود زاددا اردکاندا ایشله‌یه، آلماتول بند ایدی. 40 گوندن سونرا متأسفانه توشئی اوندان، قوللاری سینئی، بونو آپاریرلار اول بیمارستان اردکانا، اورادا نتیجه آلمیرلار، سونرا گئدک بیمارستانا یزده، یزده ده نتیجه آلمیرلار، آخیردا گتیریرلر تهرانا، بالاخره دکتر دئییر، 6-7 گون تئزتر گلسه‌یدینیز بورا، بلی، عمله زادا یولو وار ایدی، الان دا عفونت ائله‌ییب، هئچ یولو یوخ، گرک کسک. قوللارین کسیرلر. طاهر قارداش، طاهر یوسفی، عدالت یوسفی، سندن انتظاریم واردی. اللها خاطر بو شماره حسابا بیر پول ووراسان، الان بیله، گلر گؤررسن نییه دئییرم. من اولین باردی طاهر یوسفی‌یه آغیز آچیرام ها، عزیزیمسن، باشیوا دولانیم، خیرسن. اولین باردی سنه دئییرم. ایکی قوللارین کسیرلر بونون، دوستلار. خانیمیسی دئییر، من 2-3 آیا سندن ازدواج ائله‌یم، به شرطی کی، ایکی دنه مصنوعی قول آلاسان. آلیرلار، او 280 میلیون او دیه‌دن آلیرلار، وئریرلر، حتی 800 میلیون کی دیه وئریر، بونون 600 میلیونو دا متأسفانه حدود 600 میلیون دا بو زادا وئریرلر. بیمارستاندا کی، بیر ایل زاد خودی قالیر. آخیردا قیز بهانه گتیریر، بیر گون دئییر منه قیزیل آل، بیر گون دئییر، نه بیلیم، ائو آل، او یان بو یان. نتیم ضعیفدیر، حاجی علی. هه، فیرلانیر حاجی. یعنی من وای-فایدان چیخیم، بیر لحظه وای-فایدان چیخیم، بیر لحظه. یئتیشر. خوب، الان نتیم دوزلدی، حاجی علی. یوخ، تار دا حاجی. الان وای-فایدان چیخدیم، گرک دوزلسین الان، بیر لحظه. سسین گلیر، صحبت ائله حاجی. الان دوزلدی نتیم، نتیم دوزلدی. هه، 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 هه. جعفر قارداش، بو حیدر قارداش بایاق 1 میلیون وورموشدو، یازدی 1 میلیون تومن ده به عشق جعفرزاده‌ن. الیندن اؤپم، ساغ اول. خلاصه، بو خانیمیسی طلاق آلیر، 310 دنه سکه ایمیش، بونو زیندانا سالیرلار. او یان بو یان باشدا دولانیب. 310 دنه سکه، 500 میلیون تومنه راضی اولوب تفاوقی. زیندانا سالیبلار. الینده مرخصی آلیب. بیزیم 5-6 گون واختیمیز واردی. آللاها خاطر، گلین بو قارداشی قویمایاق گئتسین زیندانا. ایکی الین کسیلیبدی. به عشق جعفر 200 تومن زدم. اللرینیز آغریماسین. ان‌شاءالله نئینه‌ییم، نئجه‌لیمده قالمایاسینیز. تار، تار. الان دوزه‌لر، چون زاددان چیخدیم. الان هامی یازیر خوبه. حاجی علی، جعفر قارداش، سن ده دانیشسان دانیش. من توضیح وئردیم کلی‌ده. نبی، نبی، 1 میلیون وور گؤرک. نبی، 1 میلیون وورار. نبی وورار، نبی الان وورار، یاشاسین. نبی، 1 میلیون وور. ساغ اول، آقا مهدی، یاشایاسان، 500 میلیون وورار. خدا، آقا مهدی، ساغ اول. عزیزلر، هر کسین الیندن هر مبلغ گلیر، لطفاً واریز ائله‌یوز. اونلار دا کی ائله‌یه بیلیرلر، لایویمیزی یوللاسین اونا بونا، بیر 10 نفره، 15 نفره گلسینلر، ان‌شاءالله بو گئجه بیر مبلغ، بو 500 میلیوندان جمع ائله‌یه بیلک. هه، الان عزیز قارداشیمیز گله‌جک، موجودو گؤستره‌جک. به حق امام زمان خانینا، الله هئچ کیمی آدامسیز ائله‌مه‌سین. الهی آمین. مهدی قارداش، آدام قضاوت ائله‌ینمز. مهدی، واقعاً گله او ایشی گؤرمه‌یدی، مهدی قارداش. ایندی آللاها خاطر 400 نفریک. آللاها خاطر 200، 200، 500، 1 میلیون، نه قدر در حد توانوز. الان گلیب موجودونو گؤستره‌جک. بو گونلری شماره حساب کی آچیلدی. یعنی زادین فعال ائله‌دی پیغاملارین، خوب، کی موجودو گلیر. 32 مین تومن دده‌سینین حسابیندا پول وار ایدی. بو شماره حساب دا دده‌سینین حسابیدیر، خوب. اؤزونون ایکی حسابی باغلیدیر. یازیب، نبی قارداش، من 1 میلیون الان می‌زنم، شادی روح برادر جعفر و برادر خودم. الله رحمت ائله‌سین، نبی قارداش. الله رحمت ائله‌سین. رحمت ائله‌سین. الله تمام جاوان اؤلنلره رحمت ائله‌سین. نبی، نبی، سنه قوربان. نبی وورار، ننه‌م جا وورار. سلام ناصر عمی، ناصر عمی کئف احوال. ناصر عمی، لایوی دوستلارا یوللایین، بیر مهم موضوع وار، الان گؤره‌جکسینیز. نه دئییردیم، سؤز یادیمدان. بلی، بو شماره حساب آتاسینیندیر. 32 مین تومن حاجی علی‌یه یوللادیم، پول وار ایدی. 32 مین تومن، بایاقلاری بیز پست یاتاندا پول وار ایدی. لایوا کی الان گلدی، قوشولدو، 11-12 میلیون ایدی. الان فیکیر ائله‌یم، 30 میلیون زاد اولا. بئله کی مبلغ بورادا یازیبسیز، ساعت 21:30. آللاها خاطر، تا بو عزیز قارداشیمیز بیر سورپرایز اولاق، بیر 50 میلیون تومن ائله‌یک. الان موجودونو گلیب گؤستره‌جک، اوسته قالاجاق. الان یئتیشر، الان باجیسی گیلده‌دیر. نه دئییم؟ خانیم جعفری‌نژاد، دئدینیز 2 دقیقه‌یه گلیر. آقا شهرام، آقا شهرام. منیم خانیمیم دئییر، 500 مین ده من ووردوم. یوخ، من 2 میلیون سحر ووراجاغام. 2 میلیون، یوخ، هه، آللاها خاطر. باجیم، الله ایکی سنین بالالاری ساخلاسین. باجیم، الله اوره‌یینیزین مرتبین وئرسین. یاشایاسینیز، باجیم. جان. حاجی، منیم ننه‌م جانی ابوالفضل، سنی بیر دنه قارداش بیلر، ها، ننه‌م جانی دئییر. باجیم، ائله سیز ده منیم بؤیوک باجیمسینیز. جعفر قارداش دا اؤزومه قارداش بیلیرم. جعفر قارداش چوخ بیلیر، بدون منت همیشه واقعاً بئلنچه خیر ایشلرده هر یئرده اولوب، بدون منت قوشولوبدور. ثابت شده‌سیز. دقیقاً، دقیقاً. الله سیزی جعفره، جعفری سیزه چوخ گؤرمه‌سین. الله سیزین اؤلنلرینیزین روحون شاد ائتسین. ساغ اولون. حاجی، حاجی، او دئییر کی، 2 میلیون ووراجام. ابوالفضل، من بونون شئی، اندامینا باخیب سؤیموشم، ها. ائله او منیم باجیمدیر. حاجی، بیر ده بیلیرم، بونون من یئریشینه قوربان اولوم. یئریینده ائله بیل بیر دنه زلیخا یئرییر. الله، الله جان ساغلیغی وئرسین. طولانی ائله‌سین، عؤمرو طولانی، با عزت وئرسین. بونو من چوخ ایسته‌ییرم. بیلیرسن نییه؟ نییه؟ بونون من هر یئرینه، هر یئرینه قوربان اولوم. جعفر، الله، الله ساخلاسین. بیر دنه‌دیر، واقعاً ساخلاسین باجیم. الله. بیلیرسن نییه؟ بیلیرسن نییه؟ بیلیرسن نییه؟ نئجه؟ حاجی علی، بیر وار آداما باسالار. منه باسماییبلار کی، من سؤیوب آلمیشام. سن سؤیوبسن، اؤزون سئچیبسن. ساغ اول. الله ساخلاسین. ساغ اول. ان‌شاءالله همیشه خوش اولاسین. منیم خانیمیم، مثلاً، نه‌دیر؟ آیا دئیه‌رم، آی چیخما، منیم خانیمیم چیخسین. بیلیرسن؟ دوستلار، سیزدن الان بیر دنه خواهش ائدیرم. به عشق جعفر قارداش، واقعاً او بیریسی زاددا دا دئدیم. اگر واقعاً جعفر قارداش لایولاریندا کی، هامیمیزین اورکلریمیزه خوشلوق گتیریر، شادلیق گتیریر. دوستلار، آل، جعفر، آل، جعفر، ساغ اول بیر دقیقه. سنه قوربان. دوستلار، بالالاریم جانی بو دوزوندن ده. الله آدامین ائوی ییخسین کی، بو پولدان 1000 تومن گؤتوره. دوستلار، ننه‌م جانی بوردا، حاج کرمی اؤزون یورور. حاج علی‌یه، حاج کرمه قوربان اولوم. دوستلار، بوردا الله ائله‌مه‌سین. هئچ کیم بیر نه اوجه‌سی وار، بیزی حاشیه‌یه چکنمز. چون من بوردایام. من بوردا دیرناقجان بیلم کی، بو ایشده ذره قدر زیرکلیک وار، من بو لایوا گلمرم. یا بیلم کی، از طرفی، مثلا، دؤولت طرفیندن، مثلا، گرفتار اولاجام، یئنه گلرم. حاج کرمین ایشینده، حاج علی‌نین، حاج کرمین ایشینده چیز یوخدور. سیز بیر او ناموسسوز، قولسوز اوشاق، قولسوزدور دا، قولسوز. نئینه؟ اعدامی دئییل، یعنی، آغا، بونون خانیمیسی اؤتوروب ایچری‌یه، اؤتورمه‌سه‌یدی، اینانمازدیق. ولی گؤردوک کی، بو نه خسته‌یه چیخیب. حاج کرم، سن بیر ابوالفضل اودوردون. دقیقاً او، عینی حقیقت، یعنی گؤره‌جکلر، باشلادیلار. بو مرخصی‌یه چیخیبدی، باخ. بیز هر جوره تحقیق ائله‌میشیک، گلمیشیک، لایوی قویموشوق. سیز بونو ابوالفضل، اگر او کسین کی، امکانیندا وار، بیر مبلغی وورسون. یا مبلغ امکانی دا یوخدور، لایوی بئش نفره یوللاسین. بیز بوردا آللاها خاطیر لایو آچمیشیق. ساغ اول، ننه‌م جانی، من ننه‌م جانی دئییرم، نه من 1000 تومنه محتاجام، نه حاج علی، نه حاج کرم. من اؤزومو دئییرم، منده بیر اورک وار کی، ائله بیل دئیه‌رم، دونیا منیمدیر. آللاه هئچ کیمی ساعاتیوه‌دن ذلیل ائله‌مه‌سین. الهی آمین. سنین اوره‌یین ثابت اولوب، آمین، جعفر. آللاه هئچ ثابت شده‌سن. کیمی ساعاتیوه‌دن ذلیل ائله‌مه‌سین. دئیه‌رم، من اؤزومو دئییرم، من نه نماز قیلیرام، نه اوروج توتارام. ولی بیرینه نامردچیلیک ائله‌مه‌رم، بیرینین توفاغینی آچمارام، بیرینی اوغورلوق ائله‌مه‌رم. من یئیه‌رم، دئیه‌رم، گولرم، ایچه‌رم. سو ها. هه، سو. ولی بیرینه ایشیم اولماز، بیرینه ایشیم اولماز. قرآن حقی ها، هر لحظه، هر دقیقه آرزو ائدیرم کی، حاج کرم، سن منیم بؤیویومسن ها، ننه‌م جانی. جانیمسان، باشا دولانیم، او. عزیزسن. بلی، بؤیویومسن. من هر لحظه، هر دقیقه میللتین خوشلوغونو آرزولاییرام من. دئییرم، آللاه، سن آللاهلیغین خاطرینه، سن آللاهلیغین خاطرینه هامینی خوش یاشات، باخ. الهی آمین. من الهی آمین. الان بو دقیقه خوشام، خوشلوغومو هامییا آرزو ائدیرم. منیم بیر ایشیم یوخ. بو دقیقه‌ده من حاج کرم، بیر آیدیر حاشیه، ماشیه، بیری نه کاظم پولی، من. منیم ده ایندی بیر حاشیه ایشیم یوخدور، باخ. من بو توپراقدا یاشاییرام، تبریزده یاشاییرام. ابوالفضل، تبریزی من، تبریزه من اؤزوم زهرله‌دیب بالالاریم قوربان. بیلیرسن نییه؟ نییه؟ من بو تبریزی هئچ یانا عوض ائله‌مه‌رم. توپراغیما قوربان اولوم. ساغ اول، جعفر. او، هه. دئنن آداما 500 وورون. 450 نفردیلر. آللاها خاطر، 200 میلیون. ساغ اول، جعفر، ساغ اول. ساغ اول، باجیم، ساغ اول. غیرتیوه قوربان اولوم. باجی دئنن، بو باجی دئنن. منیم سؤز دئییل ها، منیم بو بی‌ادبدیر. منیم خانیمیم دئییر کی، بؤیرومو کسیب. بیلیر ها، من، حاج کرم بیلیر، بو بیلیر. بو بیلیر، من ولدسیزلیگم، من یاشام. آللاه ائله‌مه‌سین. جعفر، قوی باجیمیز بیر ایکی کلمه دانیشسین دا. الان اونلاری کی دئدی، بو دئسین مردوما. باجی، اؤزون دئگینن، دانیشگینن. سیزدن خواهش ائله‌ییرم، یورولمایاسینیز، زحمت چکیرسینیز. سلامت اولاسان. دئیرلر، آللاه کؤمگینیز اولسون. بو طرفین قولو یوخدور، آدامین الی یوخدور، الدن آدام ایشلردن رحمی گلیر. لایودا 429 نفر واردی. آللاها گؤره آداما 500 وورسوز، 220 مین اولار. آللاه کؤمگینیز اولسون. آللاه بالینیزی ساخلاسین. جعفر سؤزو اوزادیر. ولی جعفر، تئز-تئز بو مردوما دئنن امام حسینه گؤره، ابوالفضله گؤره، ائله او دا جانبازدیر. ابوالفضلدن قالیب جانبازلیق. اونلارا خاطر بو پولو وورون. هه. دقیقاً، یاشاسین، باجیم. آللاه سیزه جان ساغلیغی وئرسین. چوخ گؤزل. یعنی دئییر کی، قولسوز ابوالفضله گؤره. هه، ابوالفضله خاطر. ابوالفضله من قوربان اولوم. ابوالفضله. او جور یالوار. دوستلار، بیز بو ایراندا یاشاییریق دا. توپراغیمیزدیر، اوره‌ییمیزدیر. بیز هئچ واخت توپراغیمیزی ساتمامیشیق، ساتماریق. سیزه قوربان اولوم. ای، الینیزدن واقعاً گلیر. منیم ناموسوم نه‌یه خاطر دانیشیر؟ منیم ناموسوم او قولسوزا گؤره دانیشیر. هئچ واخت اجازه وئرمه‌رم. ولی اوره‌یی یانیر، حاجی کرم دانیشیر. من بورادان اجازه وئرمه‌میشم. منیم ناموسوم لایودان، اوره‌یی دؤزنمیر گلیب بورادا. منه یئمن تومه‌یی یوخدور کی. او دا بیر کیشیدیر، او دا بیر اوغلاندیر. اونا گؤره، دوستلار، هر کیمین الیندن نه گلیر، سن نئچه ووراسان؟ الله سیزین بالالارینیزی ساخلاسین، والله. الله سیزه جان ساغلیغی وئرسین. حاجی کرم، حاجی کرم. بلی. حاجی کرم، زنده‌داشین 2 میلیون صاباح من ووراجاغام. ساغ اولسون، باجیم. الله سیزه جان ساغلیغی وئرسین. الله بالالارینیزی عاقبت بخیر ائله‌سین. ان‌شاءالله کی، بالالارینیزین تویوندا لیاقتیمیز اولسون، عوضین چیخاق. ان‌شاءالله کم‌بشه چالتیلیقدا اوندان. ساغ اولون، ساغ اولون. دوستلار، الان بو عزیز قارداشیمیز یئتیشیر، باجی صدیقه خانیم جعفرنژاد. بیر دنه زنگ وورون، آخی بایاق یازدینیز، 2 دقیقه یئتیشیر. خواهش ائله‌ییرم، در حد توانی بو شماره حسابی، ناصر عمی سوروشوب نمنه‌دیر. ناصر عمی، قوی داستانی سیزه کوتاه مختصر دئییم. بیر عزیز ملکانلی 9 ایل بوندان قاباق اردبیللی خانیمینا نامزد ائله‌ییر. 40 گون اوندان سونرا، بیر هفته اوندان سونرا گئدیر، زاد، مبود اردکاندا ایشله‌یه، آرماتور بند ایمیش. متأسفانه ییخیلیر، او یان بو یان قوللاری سینیر. الان گلر توضیح وئرر، فیکریم برق توتیر، اوندان سینیر، گئدیر، آپاریرلار بیمارستان اردکانا، نتیجه آلمیرلار، سونرا بیمارستان یزد و بستری، نئچه گوندن سونرا تهرانا. دؤکتور دئییر، 6-7 گون تئز گلسه‌یدینیز، بونون قوللاری عمل ائلردیک، نجات تاپاردی، خوب؟ شفا تاپاردی. ولی الان هئچ یولو یوخدور. دای عفونت ائله‌ییب، گرک کسه. اللرین کسه‌یلر، خانیمسی با اینکه نامزد ایمیش، دئییب، اگر ایکی دنه قول مصنوعی آلسان، او قوللار کی، مغزدن دستور آلیر، من سنن 2-3 آی ازدواج ائلرم. دئیه ده کی، 800 میلیون ایمیش، اونون بیر مقدار، تقریباً 500 خورده‌سین، تا 600 اینجه خرجله‌ییرلر بیمارستانا، بیر بورادا بیمارستاندا ایمیش بو. مابقیه‌سینی ده 180 به اضافه گل-گئدیش، دوا درمان، بو ایکی دنه مصنوعی قول آلیر. خانیمسی باشلاییر بعد از نئچه گوندن، بیر 2-3 هفته‌دن سونرا هر گون بیر بهانه، گئدک منه قیزیل آل، اونو آل، لباس آل، منه ائو آل. آخیردا بیر گون دئییر، من سنن بو وضعیتینن زندگانلیق ائله‌ینمرم، منی طلاق وئر. هله ایشیم یوخدور. نه علته خاطر، خوب. حاجی علی آقا، قربان، همکارامون الان 1 میلیون زدن. ساغ اول، بابک قارداش. بالاخره 310 دنه بونون مهریه‌سی ایمیش، ناصر عمی. بونو زیندانا سالیرلار اردبیلده. خانیم طلاق آلیب غیابی، آخیردا بونو راضی ائله‌ییرلر. به جای 310 دنه سکه، 500 میلیون تومنه. بالاخره ایندی حتماً نیازی وار، هله ایشیم یوخدور، قضاوت ائله‌مه‌یک به قول خانیم جعفرنژاد. ناصر عمی ده گئتدی. 500 میلیون تومن، الان دا مرخصی‌یه چیخیبدی بو. 4 گون، 5 گون واختیمیز وار آیین باشینی آنجاق فیکیر ائله‌یم. بلی. گله 500 میلیون، آیین 28-ینده گله گئده زیندانا. ولی قاضی دئییب، بیر گون قاباق منه زنگ وور، ایکی نئچه گونده قویاریق تا سن گؤروم نه ائله‌یه بیلیرسن. قاضی گئدیب راضی ائله‌ییب، من چیخیم گؤروم دوستلاردان، آشنالاردان من بیر پول ییغا بیله‌یم. باشدا دولانیم، چتیندیر، ال اوزدن اؤپویم، ایکی قول یوخدور. قولسوز بو نه ائله‌سین زینداندا؟ چتیندیر. 7 آی یئزر زینداندا ایمیش. زینداندا. 7 آی قاضی ده بونون وضعیتینی حاجی علی بیلمیرمیش. ها، وقتی قاضی بونون وضعیتینی گؤرور، اونون خاطر بونا مرخصی وئریر. وجداناً ده چوخ ناراحت اولوبدور. چتیندیر، الان ائوده بو بیر دنه ایسته‌یه لیوان چای، سو ایچه، غذا یئیه، گله ننه‌سینه، دده‌سینه، باجیسینا. بو اؤز ایشین گئتسه دستگاها کیم گؤرسون، زینداندا نه ائله‌سین؟ زینداندا نه ائله‌سین، باشدا دولانیم. اللها خاطر، 560 نفریک. ال اوزدن اؤپویم. باخ، همیشه سیز آذربایجان میللتی، باجیلار، قارداشلار، همیشه سیز واقعاً غیرتینیزی بیزه ثابت ائله‌ییبسینیز. بئلنچه ایشلرده همیشه پیشقدم اولوبسونوز. و بیزه وظیفه‌دیر، دوستلار. بو شماره حساب اولاً دده‌سینین، ساغ اول، باشدا دولانیم. ناصر عمی، یئنه هله سیزدن بو انتظار دا وار. دوستلارلا دانیشاسینیز، اللرینه گلن قدر بیر مبلغ تؤکسونلر. الیندن اؤپویم، ناصر عمی. بو شماره حساب دده‌سینین حسابیدیر. نییه؟ اؤز حسابی مسدود اولوب. سیزه قول شرف وئریرم، بو حساب کی 500 میلیون، لله 600 ده، 700 ده اولسا بو اوغلانا یئتیشر. سونرا کی، بو زیندانین حسابینا تؤکه‌جه‌ییک، او خانیمسین حسابینا، اونلارین هامیسینین پرینت واریزی، هامیسینی سیزه گؤستره‌جه‌ییک و بیزه وظیفه‌دیر، باشدا دولانیم. شفاف‌سازی ائله‌یک. باخین، بایاق جعفر قارداش دئدی، حاشیه. سن بیزی حاشیه چکسینلر. باشدا دولانیم. بیز هر نمنه سوداکین آیدیندیر. من ایسته‌ییرم، سن بیزی بیر دنه لایودا حاشیه چکه، چیخام جاواب وئرم. مدرکله ثابت ائله‌یم کی، بیزیم ایشده بیر دنه اوغورلوق یوخدور. من ایسته‌میرم دئیم، او بیریسیلر اوغرودولار. ایش دوز ایش گرک بو جور اولا. ان‌شاءالله بو پول جمع اولدو. پست آتاجاغیق، هم زادلاری، پرینتلری پست آتاجاغیق، استوری آتاجاغیق، ورق به ورق. باخاسینیز کی، نه قدر واریز اولوب. بو شماره حساب دا بایاق دئدیم کی، حساب کی فعال اولدو، 33 مین تومن پول وار ایدی. الان عزیز قارداشیم گلر بورادا، تقریباً واریزینی سیزه بو موجودلار گؤسترر. الینیزدن اؤپم. سن الله بیر دری بورادا رد اولمایین. اللها خاطر بیر مبلغ وورون. خانیم جعفرنژاد نه دئدی؟ گلک. یاغیشلیق دادجا یول. بعد آپاریرلار باجیسی‌گیله داد، آز قالیبلار یئتیشه‌لر ائله بیر. گؤرک بیر ده زنگ وور، خانیم جعفرنژاد. گؤر مسیرده گله حاجی، من فردا 500 تومن وورورام. بیری یازیب من 1 میلیون. الینیزدن اؤپم. مهم هدفدیر. مبلغ نه قدر ائله‌یه بیلیرسینیز؟ باخ، 100 مین، 200 مین، 500 مین. واقعاً درود سیزین شرفینیزه. اللرینیز آغریماسین. باخ، من الله حقی، اورک سؤزومو دئیم، بو 540 نفردن هامیدان انتظاریمیز یوخدور، حاجی علی. الان بو موقعیتده اقتصاد، طرف کارگردیر، 10 میلیون، 12 میلیون، 15 میلیون درآمدی، اجاره ائو ایله، اتین کیلو 700-800 من ائله‌ینمیر. گونده 12 ساعات، 15 ساعات ایشله‌ییب بیر حلال چؤرک خانواده‌سینه گلسین. بیز اونلاردان انتظاریمیز یوخدور. بیز اونلاردان بیر انتظاریمیز واردی. بو لایوی بورادا، بو مثلث واردی، 5-10 نفره یوللایین. قوشولسونلار. اگر تانیییرسینیز آشنادان، دوستدان، زاددان، اللها خاطر 200 مین تومن گلیب واریز ائله‌یه‌جک، لایوی یوللایین. والله بو الدن وئرسیز، بو بیریسی الدن الله تعالی 10 برابر، 100 برابرین وئرر. ان‌شاءالله نئیله‌ییم، نئجه‌له‌ییمده قالمایاسینیز. نه جور دئییم، باشدا دولانیم. الان بیر دنه بیر پاکت سیگار نئچه‌یه‌دیر، جعفر قارداش؟ 50 میندیر. توفنگین دئییرلر بیری 30 مین، 40 مین. من ایراندا اولمایام، بیلمیرم. ولی بیلیرم کی، اتین کیلو الان 600-700 مین تومندیر. یئرآلما 70 مین تومندیر. میوه گئدیرسن 2-3 کیلو میوه آلاسان، اولور 500 مین. دئمه‌یم آلما، آل. بو گونلری بو قارداشیمیزا خاطر، بو اوغلانا خاطر یاریسینی تؤکون بو مبلغی. من 20 میلیون می‌زنم. سعید قارداش، آقای جعفری، اللرین آغریماسین. باشیوا دولانیم. 20 میلیون وورسون، فیشی سن یوللا. الله کؤمه‌یین اولسون، آقا جعفر. ساغ اولاسان. فقط فیشی یوللایین منه، چون بیز اونلاری استوری ائله‌یه‌جه‌ییک. ساغ اولون. 70 میندیر. خوب دا، بیر دنه یئرآلما 70 مین. نفره الان 500 نفرسیز. باجیم دئدی 400 مین، 500 مین. نفره 200 مین الان سیز وورون. باشدا دون. سلام، فردا 2 میلیون می‌زنم. الله تپیندن تؤکسون. نئینه‌ییم، نئجه‌له‌ییمده قالمایاسینیز. ان‌شاءالله کی، الینیزی ووراسینیز توپراغا، سیزه قیزیل، داشا او قیزیل اولا. یاشایاسینیز، یاشاسین بیرلیک. ساغ اولون. حاجی علی، بیر ذره ده سیز دانیشین دا، بایاقدان من دانیشیرام. تمام دئمه‌لی‌لری دئدین دا، فقط تمام عزیزلردن خواهش ائله‌ییریک. هر نه قدر اللریندن گلیر. حاجی شهرام، آدامین بیر دنه بارماغی قاناییر، یا بیر دنه بند انگشتو دوشور. گؤرورسن، اؤز ایشلرینده عاجز اولور، بیر ایش گؤرنمیر. بو بنده خدانین ایکی دنه، یعنی، قوللاری قطعدیر. بیر لحظه آدام اؤزون قویاندا اونون یئرینه، اصلاً جدای از بو مهریه و فلان، نیازمند خانواده‌دیرلر. بو جورا یئتیشر. هر کسین الیندن هر مبلغ گلیر. 100 مین، 200 مین، 1 میلیون. واقعاً بونا یئتیشر. کؤمکلیک ائله‌ییر، خواهش ائله‌ییرم. ساغ اولون. الله هامیسینا اجریزی وئرسین. ان‌شاءالله کی، به حق اربابیمیز امام حسین علیه‌السلام ایسته‌دیکلرینیزه یئتیشه‌سینیز، اوره‌یینیزین مطلبینی وئرسین. هر ندن باشقا دا الله تعالی سیزه آرامش وئرسین. آرامش روحی، درونی اوندان. اورکدن همیشه دئییب گوله‌سینیز، خوش اولاسینیز. بس جان ساغلیغی وئرسین. جان ساغلیقدان سونرا الله هامیزین تپیزدن تؤکسون. ان‌شاءالله کی، هئچ کسه نیازمند اولمایاسینیز. چتیندیر، دوستلار، باشدا دولانیم. باخ، دوزدور، اؤیونلری اعدامی‌دیر، اعدامی‌یه چوخلارینیز مخالفت ائله‌ییرسینیز و حق ده وئریرم. بالاخره بیری بیر لیوان مشروب ایچه، گئده مست ائله‌یه، مثال دئیم، سؤز یولو بیرین ووره، بیری گئده سؤزو چیخیر بیچاقلا، بیچاغی سوخور قارنینا. هله عمدی، غیر عمدی ایشیم یوخدور. گلدی، گلدی، گلدی. سلام عمو، عمو گل اوسته. سیزلره حق وئریرم. ولی بورادا اعدامی‌دیر، بورادا زندانی به خاطر مالی‌دیر. ولی نه شرف ده، بونون وضعیتینی گؤردونوز. ایکی قول یوخدور. بو هاردان ایشله‌سین، نه جور گزسین؟ ائولری ده کتده اولورلار. من للهی ائولرین فیلمی منه یوللاییبدی. سیزه استوری آتسام، للهی بیر گرک دایانمازسینیز. اللها خاطر بیر دنه بیر مبلغ ووراجاقسینیز. سلام قارداش، اول اؤزو گؤرست، قوی سنی گؤرسونلر، بو 500. دانیشین، بیر نفر. سلام علیکم. 30 میلیون تومن، اونو بیر گؤرست، اونو بیر گؤرست. 23 میلیون خورده‌یم. ساغ اولون. 23 میلیون خورده‌ای، هله صاباح دا ووراجاقلار. ایندی اؤزو گؤرست بیر دنه. اؤزو گؤرست. چشم. بو دامینین وضعیتی. ایندی اؤزونوز قضاوت سیزینله، دوستلار. اؤزو بیر معرفی ائله، بیر اؤزون توضیح وئر، عزیز قارداشیم، داستان نمنه‌دیر؟ سلام، منیم عزیز دوستلاریم. آخشامینیز خئییر اولسون، یاخشی ان‌شاءالله. منیم آدیم مرتضی‌دیر، تورک اوشاغییام. من نزدیک 10 ایلدیر قوللاریمی الدن وئرمیشم. قبل کی قوللاریمی الدن وئرم، نامزد اولدوم. بیر آی اوندان سونرا قوللاریمی الدن وئرمیشم. نامزدیم بیله‌می اؤتوروب مهریه نفقه قویوب ایچری‌یه. الان دا زنداندایام، مرخصی‌یه چیخمیشام. بعد، 314 دنه سکه ایدی، تفاوت ائله‌میشدی، پیشکش بیله‌مه گلمیشدی 20 سکه، 6 آیدا بیر دنه، الان تفاوت ائله‌میشیک 500 میلیون پولا. بعد، نه جور اولدو سندن زندگی ائله‌مه‌دی، آقا مرتضی؟ اونو توضیح وئر ده، هه، نییه زندگانلیق ائله‌مه‌دی؟ توضیح وئر ده، کلی. الان بورادا کوتاه، مختصر ایسته‌مز. بورادا بیر کلی حالتده بیر، او پست ایدی، پستاژ بورادا. بورادا کلاً آچیقلا، داستان نه اولدو؟ و چون او پست ایدی، ایسته‌میردیم بیر دقیقه‌دن اضافه اولا، اونا خاطر سنه دئدیم کی، کوتاه، مختصر. الان ائله آچیقلا، نه اولدو؟ او یان بیر یان قوی دوستلار گؤرسونلر. فقط دوستلار، خواهش ائدیرم. عزیز قارداشیم، توضیح وئره-وئره، الینیزه گلن قدر تلفون آلین، بیر واریز ائله‌یین. گئت قارداش، توضیح وئر. من قوللاریما خاطر، من قوللاریمی الدن وئرندن سونرا منه دئدی، قولون یوخدور، من سنینله زندگی ائله‌مه‌یم. ائشیکده، حالا فردا، مثلاً، جشنی اولا، یا دولانماق اولا، من سنینله تانییام دا، زندگی ائله‌مه‌یم. قولون یوخدور، من سنه یئتیشه بیلمه‌رم. نه جور اولدون الدن وئردین؟ اونو قشنگ توضیح وئر. گئتدین سن اردکاندا، خوب، معبود اردکاندا آرماتوربازسان. اونو بیر توضیح وئر. معبود اردکان یزدده من آرماتوربند ایدیم. سال 93-دن اورادا آرماتوربند ایشله‌ییردیم. خوب. ایکینجی طبقه‌ده شیناس توخوردوم. میلگئیده چکدیم، چؤله گؤتورم شیناسین ایچینه، دیدی برق سه‌فازا، دوشدوم یئره، قوللاریم قره‌لدی. ایکینجی طبقه‌دن گلدیم یئره. خوب. قوللاریم قره‌لدی. پیوند زاد وورمادیلار، نه دئدیلر؟ یوخ. اونلاری تعریف من بیر مدت قالدیم یزدین بیمارستاندا. سونرا اورادان بیله‌می وئردیلر تهرانا. تهرانا گلندن سونرا قوللاریم کی قره‌لمیشدی، قوللاریمی کسدیلر. خوب، منه دئدیلر، مثلاً، بیمارستان یزده کی من بستر ایدیم. منه دئدیلر، مثلاً، 20 گون، بیر آی تئز گلسه‌یدین تهرانا، امکانی چوخ ایدی. اللری سالاق قانوندا قالا 3 آی، 4 آی. اوندان سونرا قوللارین قاییدا. ولی بی‌واخت گلمیسن، قوللارین دا قره‌لیب، کسمه‌لی. قوللارین کسدیلر. الان دا پیوند وورورلار. ضربه مغزی‌نین قولون کسیب پیوند وورورلار. ولی هزینه‌سی یوخاری. بلی. بعد او قول کی بویوردون آلیبسان، الان کی مغز دستور وئریر. اونون دا باره‌سینده بیر توضیح وئر. نییه استفاده ائله‌میسن؟ اونو من آلاندا او اعصابا ربط ائله‌ییر، مغز اعصابا ربط اولور، خوب. بعد، اونو کی من آلدیمدا، دؤکتور منه دئدی، بونو، مثلاً، پیش‌ازاندازه گرک حالین خوش اولا، همیشه دئییب گوله‌سن، مثلاً، ناراحت اولمایاسان، هئچ کس سنی ناراحت ائله‌مه‌یه. تا اینکه بو قوللا گلیب بیر ایش ائله‌یه بیلر. ولی او قولو من او زامان آلاندا اشتباه ایشله‌ییردیم. من الان، باخ، مثلاً، الان او قول منیم الیمده‌دیر، خوب، بیر دنه چای ایچیرم، استکان الیمده‌دیر. ده منیم بیر لحظه فیکریم آیری‌یا گئده، یا بیر سؤز دئیه منیم یئریمه گله، خوب، ایشدن الیمدن دوشه‌جک، سیناجاق. یا بیر شئی، مثلاً، بیر شئیدن یاپیشمیشام، سینان دئییل. الیم اونا کی یاپیشیقدیر دا، قفل اولاجاق اؤتوم. یا تؤکوله‌جک چای اوستووه دا. دا سیناجاق، تؤکوله‌جک اوستومه. اصلاً، مثلاً، فرمان دالینداسان، مثلاً، ماشین سورورسن. دا بیر فیکرین گئتدی آیری یئره، یا بیر تلفونو بئله اونو ناراحت ائله‌دی. دا ماشینا دستور وئرمه‌یه‌جک کی، فرمانی ییغیشدیراسان. ماشین اؤز یئرینده مرتضی قارداش، مرتضی قارداش، باغیشلا سؤزو کسیم. من ایسته‌ییرم دوستلاردان بورادا 650 نفر بیر دنه‌نی خواهش ائله‌یم. باشدا دولانیب خواهش ائله‌یم، قضاوت ائله‌مه‌یک خانیمیسین موردینه زاددا. بالاخره، دا کئچیب قورتاریب گئدیب. قضاوت ائله‌مک چتیندیر. الان اؤزو توضیح وئرک. خواهش ائله‌یم، خواهش ائله‌یم، باشدا دولانام. در مورد خانیمیسی هئچ زاد یازمایین. آغزین توپراغ یاییم، ال اوزدن اؤپویم. دانیش. بیری یازیب 4 تومن زده‌میدی، سونرا دانیش، باغیشلا سؤزو کسدیم. باغیشلا، من دولانیرام. ایندی او قولو من حاج کرم. جانیم. حاج کرم. من باغیشلا، حاجی قارداش، گذشت ائله‌گینن. جعفر دئییر، منیم حوصله‌م یوخدور، بیر آز دانیشگینم. باغیشلایین، بو اولوبدور، اولاجاغا چاره یوخدور. الله گؤرستمه‌سین. 4 گون بوندان قاباق جعفرین بیر دنه بارماغی، وئر بورا. بیر دنه او بارماغینا یارالاندی. آند اولا فاطمه زهرا، من اؤلدوم. باخ، قرآنا آند اولسون، من اؤلدوم. دونن یوخ، چیراغا گونو ایدی. من صبح اولین واخت اوشاغی یولا سالایدیم. دئدی، منه چؤرک باغیشلایین، من صبحانه آللامیشدیم. قورانان دوستون او الی ایله چکیب، هله ایکی ال اولا-اولا ها، اونو دوغرایا بیلمه‌دی. من چوخ اونا گؤره ائنمیشم آشاغی. سیز بیلین، الله دانیشماقدان سوووشوب، اونون قوللاری یوخدور. 50 مین، 100 مین، 30 مین، باخ، من گلمه‌رم لایوا. الله شاهددیر، بالالاریم جانی گذشت ائله‌ییر. من ایندی سیزی گؤرمه‌میشم، باخین، لایودا گؤرمه‌میشم دانیشاسینیز. هه، من، به قولی دئیرلر، قارداشلاریم دا ائشیتسه منی شهید ائله‌یه‌جکلر، او هئچ آجی باغیشلا. ولی به عنوان او قارداشا، باجی من گلمیشم کی، اللها خاطر اونا ال یئتیرین، سیز الله. باجیم، الله سیزی باجیلیقدان کم ائله‌مه‌سین. ساغ اولون. درود سیزین شرفینیزه. غیرتینیزه قوربان اولوم، باجیم. سیز بیزه چالیشین. الله اوستونوزده دورسون. 50 تومن، 100 مین تومن، دوزدور، بایرامدان، اوروجلوقدان مردم چیخیب. ائله بیر دنه 7 میلیون 200، 7 میلیارد 200 مین تومن ییغیلدی. ولی اللها خاطر، 10 گون بوندان قاباق ییغیلیب دا، 13-دن قاباق. ولی گئنه اللها خاطر، 500 مین شئی دئییل. ییغین قویون، هئچ آغیز آچماغا دیمز. الله اوستونوزه تؤکسون. الله کؤمه‌یینیز اولسون. داداش، ابوالفضل یئمن تومنی یوخدور. نه آد شهرمه نازعلی‌یه. بیز بیر جوروق کی، آذربایجان توپراغینا گؤرست. سن موجودا، موجودونو گؤرست، جعفر قارداش دانیشیر. سن موجودونو گؤرست. دانیش، جعفر قارداش، دانیش. توپراغینا قوربان اولوم. بیز آذربایجاندا یاشاییریق دا. ائله تهراندا بیزیم تورکلریمیز چوخدور. تهران میللتینه انسانیت وار. حاجی کرم، حاجی کرم، یاشاسین انسانیت. دقیقاً، مهمدور هارالیسان، مهم انسانیت. منیم ایندی بو ناموسوم، من اجازه وئرمه‌رم، منیم ناموسوم دانیشیر. بیلیرسن نییه دانیشیر؟ او، اونون قوللارینی گؤروب، اونا گؤره دانیشیر. من اجازه وئرمه‌رم، منیم ناموسوم دانیشا. آذربایجان قیزیدیر، آذربایجان قیزیدیر. به خاطر بو کی، بو گون غیرتیمیز وار، باخ بیزیم شرفیمیز وار، بیلدین؟ چکنمیریک، بیز بو دردی چکنمه‌ریک. نؤکرم. دوستلار، ننه‌م جانی بیر، منیم حالیم اؤزومده دئییل. ولی خانیمیم گلیب بورا دئیه‌جک و قوی من دئییم دا، قوی دئییم. اوره‌یی دؤزمور دا. مثلاً، اوره‌یی دؤزمور. من اؤزومه پول ایسته‌میرم کی. او کس کی، بو گون قوللاری یوخدور، اوره‌یی اونا یانیر، باخ. بو گون ابوالفضل اوره‌یی اونا، یا یوخ، هی. او جوردور. دانیش، ساغ اولسون، جعفر قارداش، ساغ اولسون. دوستلار، واریزی اولمویا، الان واریزلر دایانیبدیر. سن الله، اللها خاطر. بیر دنه یا علی، بیر چالش 300 مین تومن. بیر چالش 300 مین تومن، 700 نفری. اللها خاطر یا علی. الان بو عزیز قارداشیم گلندن بیر مبلغ واریز اولماییب. ساغ اولون. بویور، جعفر قارداش. هر کسین الیندن هر مبلغ گلیر، خواهش ائله‌ییرم، عزیزلر، واریز ائله‌یین. 700 نفر آدام وار بورادا. هره 100 تومن، 200 تومن. بیر مبلغ دئییل. واریز ائله‌یین، بلکه بو بنده خدانین دا ایشی حل اولا. آرزو باجی، زندانی فرق ائله‌ییر. بونون شرایطی، آرزو باجی، بیچاره‌نین ایکی قوللاری کسیلیبدیر، یوخدور. خانیمیسی مهریه ایسته‌ییر، 310 دنه سکه ایمیش، خوب. الان کسیبلر 500 میلیون تومنه. بیچاره بو شرایطده ایکی قول یوخ، سالیبلار زندانا. آرزو باجی شجاعی. بیزیم عزیز باجیلارداندیر، خیردیلر. اللها خاطر، گؤرون نه ائله‌یه بیلیرسینیز، دوستلارلا لایوی پایلاشین. ایکی قولو یوخدور، بیزیم 4-5 گون واختیمیز وار. مرتضی، اؤزون گؤرسن، مرتضی، بیر ذره دوربینی دؤندر، سنین وضعیتی گؤرسونلر. آز شئی، آز شئی، بیزن او کسلر دئییر، آذربایجان قیزلاری، گؤیلرین اولدوزلاری. چکدیر، بی‌ادب دانیشیم. ائله بیری منیم خانیمیمدیر. منیم هم تراکتورچودور، هم ده ائله آذربایجان قیزی، نه، موغان قیزیدیر، ابوالفضل. الله سلامت ائده. من اؤزومه پول ییغمیرام کی، بونون اوره‌یی دؤزمور، باخ. بونون اوره‌یی دؤزمور. گلیب بورا، دئیه‌جک، سن، مثلاً، دانیشامیسان، قوی من دانیشیم. بیلیرسن نییه؟ اونو، او اوغلاندیر، او منه بالالاریمدان یئمن تومنی یوخدور، باخ. گلیب بورادا بیر عنوان بیر دنه آذربایجان قیزی دانیشیر، بیلدین، حاجی کرم. ساغ اولسون، یاشاسین. آرزو باجیمیز تبریز، غیرتلی، شرفلی باجیلاردان 5 میلیون تومن ووراجاق. ساغ اولون. سؤزو بیزه سنددیر. ساغ اولون، آرزو باجی. اللرینیز آغریماسین. الله سیزین آنوزون روحون شاد ائله‌سین. الله ایکی بالوزا جان ساغلیغی وئرسین. دوستلار، عزیزین چوخ راضی‌یام. سن الله بیر مبلغ وورون. باخین، بونون دا وضعیت جسمانی‌سیدیر. آیاق بارماقلاریندان دا یوخدور، مرتضی. آیاق بارماغیندان دا یوخدور. منیم برق ووروب، برق ووروب آیاق بارماغیمدان رد اولوب. وای، شست بارماغیم برق ده ووروب سنی. آها، برق ووروب دوشوبسن. شست بارماغیمدان دوشوب. خواهشاً واریز ائله‌یین. سنی آرماتور باغلایاندا ایکی طبقه‌دن برق ووروب دوشوبسن، مرتضی. برق، برق توتوبدو. دوشوب یئره، بارماغیندان رد اولوبدو. مهدی قارداش، چاره یوخ، فقط مصنوعی قول، باشیوا دولانیم. سن الله، خواهش ائله‌ییرم. باخین، لایوی پایلاشین. در حد توانیز چالشی 300 مین دئمیشیک، خوب. او چاتی گؤرست، موجودونو گؤرست، گؤرک بیر تکان یئدی. حاضر، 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 های حاضر. های حاضر. جانیم، بلی، تکان یئدی، ساغ اولون. جانیم. آبی، زن‌داشیم بورادا آغلاییر، ابوالفضل. سن الله، باجی، حل اولاجاق، باجی. سیزین او غیرتیزه، شرفیزه، صاف اوره‌ییزه قوربان اولاق. واقعاً دئییم، نه قدر صاف اینسانسینیز. والله حل اولاجاق. آز گلین، بالالاریم سانا آغلاییر، بیلدین؟ یالان دئمیرم، آمما. ثابت گئده‌سن. الله سیزه جان ساغلیغی وئرسین. الله بالالارینیزی سکت گؤرمه‌سین. بیزیم غیرتیمیز وار، بیزیم شرفیمیز وار. بیز هر نه وئریریک، باخ، ابوالفضل بیزیم دئنه پول وورون. آیری سؤز دئمه. شماره کارت واضحدیر، باجیم. خواهشاً واریز ائله‌یین. خانیم، باجیم، شماره کارت واضحدیر. باخین، طاهر سلامی، شماره کارت 6037 99 17 81 85 0445. هر کس ده واضحدیر. بو پیجده، بو پیجده یوخ. منیم اؤز پیجیمده شهرام، شماره کارتی قشنگ استوری آتمیشام، باخین. اصلاً بو پیجده بیر دنه استوری وار. بیر دنه پست وار، پستون آلتیندا شماره کارت واردی، باشدا دولانیر. چوخ دا واضحدیر. حاج شهرام، یازیرلار جعفر کئفلیدیر. نمنه؟ هر نمنه. نه، مسئله دئییل، نه. اصلاً، من بوشلا، اوزاتما. هر نمنه. یوخ، نه دئییرلر دئسینلر، مسئله دئییل. نوش جانین اولسون. اونلارا کامنتلره اهمیت وئرمه. آذربایجان اوشاقلارینا اؤزوم ساغلیدیر، بالالاریم قوربان. باخ، هر نمنه‌یم. بوشلا. هر نمنه‌یم. آغا مرتضی، بیزه تعریف ائله نه جور دولانیرسان، زندگین نه جور دولانیرسان. فقط جعفر قارداشیم، بونو من ایسته‌ییرم بیر سؤز دئیم 700 نفره. دوستلار. یوخ، من بیر هر نمنه‌یم، باخ، من آذربایجان اوشاقلارینا جانیم، مالیم قوربان، باخ. منیم غیرتیم وار، باخ. هر نمنه‌یم، سیزه قوربان اولوم، هامینیزا. لایودا کیم وار، اونلارا قوربان اولوم. من بیرینه بیر احتراملیق ائله‌میرم، به خاطر بو ایش گلمیشم کی، شاید بو گون وضعیم مناسب دئییل. به خاطر او احترامی گلمیشم من بورا. من هامینیزا قوربان اولوم. الله سنین بالالارینی ساخلاسین. 700 نفره بیر دنه سؤزوم وار و سیزه ده حق وئریرم. اعدامی‌یه همیشه گلیبسیز، لایولاردا یازیرسینیز، اعدامی‌یه یئتیشمز، اعدامی‌یه بیر دنه قاتلدیر، پول ییغمایین. حق سیزلندیر. الان بو قاتلدیر، بونون اوضاعسینی گؤره‌سینیز. لله بونا یئتیشر. الان 700 نفرسیز بورادا، غیرتینیزی بیزه گؤرسدین. اللها خاطر، سن الله، باخین، رد اولمایین. 26 میلیون تومن الان بو لحظه‌نجه واریز اولوب. البته، نئچه دنه واریزلر ساعات 12-دن او یانا اولاجاق. ایکی-اوچ دنه 5 میلیون واریمیزدیر، بیر دنه 2 میلیون، 3 میلیون. خواهش ائله‌یم، الینیزدن اؤپه‌یم. لله بو قارداشا یئتیشر. بیچاره زینداندادیر. بو نه جور کی، او 500 میلیون تومنی هاردان گتیرسین؟ امیدی اول الله، سونرا بیزلریک. ایکی قول کسیلیبدیر. نه جور ایشله‌سین؟ هاردان گتیرسین؟ سیز منه بیر توضیح وئره بیلرسینیز؟ ساغ اولون. 1 میلیون گلدی. ساغ اول. قوی بیر سؤز دئییم. شاید بیزیم بیانیمیز ضعیفدیر. ولی الله بیزیم باشیمیزین اوستونده‌دیر. نه اولار؟ الله خاطر بئش نفره یوللایین لایوی. آرزو باجی شجاعی. الیندن، آیاغیندان، آیاغین توپراغییام، باجیم. او داستان خویدا سیز بیزه چوخ کؤمکلیک ائله‌دینیز. دوستلارین تریندن 50-60 میلیون پول ییغدینیز. سیزدن الان انتظاریم وار، آرزو باجی. دوستلارینیزا دئیه‌سینیز، لایوی پایلاشاسینیز. 5 میلیون تومن سیز اؤزونوز تؤکه‌جکسینیز ساعات 12-دن او یانا. سیزدن خواهش ائله‌ییرم، دوستلار کی، بیلیرسینیز، بئلنچه ایشلرده پیشقدمدیرلر. شماره حسابی یوللایاسینیز، آللاها خاطر بیر مبلغ وورسونلار. ساغ اولون. آغا مرتضی، خواهشاً بونو ایکی دفعه، اوچ دفعه یازیبلار. علی قارداش، بیزیم 4-5 گون واختیمیز وار. بیمه، خلاصه یا ائله، بیمه وئریبدی، نه جور اولوب، اونو دا دئ. منیم بیمه‌م یوخدور، خوب. بعد من ییخیلاندان سونرا کی، پیمانکارین اوستونه شکایت ائله‌میشدیم، بابت بیمه و دئیه، مثلاً، بیزیم دادگاهیمیز وار ایدی، خوب. قاضی اورادا بیله‌سین بیر آز قیسنادی. بابت بیمه کی، منی نییه بیمه ائله‌مه‌میشدی؟ بیمه‌یه تقریباً محکوم ائله‌میشم. پرونده‌م یانچیلیقدیر. بیمه بابتین اوستونه شکایت ائله‌میشم. گرک گئدم یزده دوشم بیمه‌مین اوستونه، شکایتیمین اوستونه، تا کی بیمه کارافتادگی گتیریب حل ائله‌یه بیلم، آلا بیلم بیله‌سین. پرونده‌م یانچیلیق قالیبدیر. الان ییخیلان گونوندن پرونده‌م حاجی یانچیلیق. حاجی یوخدور کی، بیر یئرده. حاجی علی، حاجی علی، حاجی علی، باغیشلا، امیررضا تورک‌اوغلو یازیب: «داداش شهرام، به روح مامانم قسم، الان چند بار زدم واریز نشد، بازم دوباره امتحان می‌کنم، 10 میلیون واریز می‌کنم.» آللاه آنانین روحون شاد ائله‌سین. آللاه تپه‌ندن کؤرسون، دایرکته یوللا. امیررضا، شماره حساب باخ بودور، من سنه اوخویوم، امیررضا: 6037 9917 8185 040 0445. پستا دا واردی. آللاه اوره‌یین مطلبین وئرسین. آللاه اؤلنلرین روحون شاد ائله‌سین. اؤزووه، خانواده‌وه جان ساغلیغی وئرسین. دئنن، باغیشلا، سؤزو کسدیم. ادامه وئر. الان بیر یئردن حقوق زاد گلیر یا یوخ؟ اونو دا بیر خلاصه توضیح وئر. منیم تنها درآمدیم بهسیزدی‌دیر. آردا 900 تومن، 600 تومن، 1 تومن، بیر یاریم، بیر بئله 600 تومن آخی نمنه دولاندیراجاق؟ 600 تومنه نه وئررلر بیر آی زندگی ائله‌یه‌سن؟ موجودونو گؤرست. دانیشا-دانیشا موجودونو قوی گؤرک. دانیشا-دانیشا گؤرست. جابه‌جا اول دا هردن. ساغ اولون، غیرتینیزه قوربان اولوم. حاجی علی، اولدو 29 میلیون. باخین، بلی، بلی. سن آللاه. 29 میلیون. باخین، بیر روبا، بیر روبا، یا علی دئیک بیر روبا. بونو ائله‌یک 50 میلیون تومن. 21 مین میلیون. ال اوزدن اؤپویم. آللاها خاطر دئمه‌یم، ها، 500 میلیون. بیر بو یاریم ساعاتا همت ائله‌یین. موجودونو گؤرست، قارداشیم. موجودو قوی قالسین بورادا. حاجی شهرام، حاجی شهرام، حاجی شهرام. بیر ده من دانیشیم، گئدیم. حاجی شهرام، من ایسته‌ییردیم خانیمین الیندن اؤپم، قویمور، باخ. یوخ، یوخ. آذربایجان قیزلارینا قوربان اولوم، باخ. آللاه اوستونوزه تؤکسون، آللاه کؤمگینیز اولسون. سیز آللاه، سیز امام حسین، سیز ابوالفضل کؤمکلیک ائله‌یین. سیز آللاه، سیز بالالارینیزین جانی، سیز عزیزلرینیزین جانی. دوستا، بو ایتن یئره گئتمز، نه اولار، ها. اونون الی یوخدور. آدام آیاغی ایله گؤتوروب چای ایچمز کی، چؤرک یئمز کی. بلکه بو گون ننه‌سی وار، سحرلری دده‌سی وار. بیر ایکی گوندن سونرا، 2 ایلدن سونرا او نه ائله‌یه‌جک؟ هله بیر ایش گؤرون آللاها گؤره، آللاها گؤره بیر ایش گؤرون. بونون بو زندان ایشیندن سونرا اونون قولونو دا قوشدورون. نه اولار؟ آللاها خاطر. قوشدوروروق، آذربایجان. آبجی، آیاغین، آبجی، آیاغین توپاغیم. چوخ ممنونام سیزدن. آذربایجان میللتی اؤلمه‌ییب اؤلمز. هر دقیقه واردی. هبل. ساغ اول، باش. منیم حالیم خرابدیر. آللاه کؤمگینیز اولسون. 500 میلیون نیازیمیز وار. حسین، آقای حسین اکبری. ها، حسین اکبری سن، حسین قارداش سلام، حسین اکبری لایودا. حسین قارداش، 500 میلیون تومندیر. 500 میلیون تومن، 4-5 گون واختیمیز واردی. حسین اکبری ده لایودادیر. الان گؤردوم، کئف احوال قارداش. 500 میلیون. سن آللاه، آللاها خاطر. حسین قارداش، بو اوغلانا یئتیشر. سن اؤزون چوخ بئلنچه زادلاردا همیشه پیشکش اولوبسان، اعدامی‌لرده. بو عزیز قارداشین ایکی قولو یوخدور. الان گؤردوم، حسین قارداش، بو شرمنده. 500. ملکاندادیر، ملکان. ملکاندادیر، ملکاندادیر، خانیمسی دا ملکاندادیر، حسین قارداش. سلام حسین داداش. سلام، طنز تورک باجیمیز، سلاملار. سلام عزیزلر، واریز ائله‌یین، ائله واریزی دایانیبدیر 29 میلیوندا. سن آللاه، آللاها خاطر واریز ائله‌یین. ملکاندادیر، حسین قارداش ملکاندا، دایرکته دانیشاریق. منه دایرکت وئرین. آللاها خاطر، 1 میلیون بئش که خانم داداش جعفر قارداش، بو آرزو باجی کی 5 میلیون ووراجاقدی، 1 میلیون دا خانیما خاطر. خانیما خاطر 6 میلیون ووراجاق. ساغ اول، نؤکرم اونا، نؤکرم. آللاه اوره‌یینی گؤره وئرسین. ساغ اولاسان، داداش. ساغ اولون. حسین آقا گلسه اوسته، من گئدیم، گلسین بیر لحظه اوسته، حاجی. یوخ، دئییرسز، من صاباح ملکاندا گئده‌رم ائولرینه. یوخ. عمو شهرام، عمو شهرام. جان. من من داداش حسینی گؤردوم، عجب‌شیرده تابلونون یانیندا دوروب عکس آلیب. کامنت قویدوم، دئدیم: «منیم آدیم مرتضی‌دیر، ملکاندایام. 1 ساعات فاصله‌میز وار. سن الله، گلین بیر چاییمیزی ایچین.» اؤزوم بیله‌سینه کامنت قویموشام، اگر جاواب وئریرسن. یاخشی، یاخشی. دانیشاریق، صاباح گلرلر. موردو یوخ. دوستلار، هه، سن نه، واریزی گؤرک گلیر. یوخ، دوستلار، واریزلر ده بیلیرسینیز نییه دایانیب؟ الان ساعات نئچه‌دیر، بیلیرسینیز نییه دایانیب، دوستلار؟ ساعات 12-دیر اونا خاطره. به خاطر ساعات 12-دیر. آها، نگران اولمایین. تلفونو دؤندر اؤزووه طرف. تلفونو دؤندر اؤزووه طرف. چون ساعات 12-دیر. 6، 7، 8 دقیقه واریزلر گؤرسنمه‌یه‌جک. سلام، ابراهیم غملی خبر، عزیز قارداشیم ناصر عمی. سلام، آقا ابراهیم، آقا ناصر. خوب. چشم، حسین دادا، گؤزوم اوسته یئرین وار، حتماً گل. حسین قارداش، الان گلیرسن اوسته؟ قوی گؤروم گلسه، بیر جابه‌جا ائله‌یک. شماره کارتی بیلیرمیش، آقای علی محبی، طاهر سلامی، شماره کارت بورادا، شماره شبا دا وار. باشلا دولانیم، هر ایکیسی ده وار. پست آتمیشیق، پست آخیرینجی پستوموزدا دا واردی. گئتسیز، باخسیز، عزیز قارداشیمیز دانیشیر. الان بیر 5-6 دقیقه موجودلار، زاد گلمه‌یه‌جک واریزلری. من کی 2 میلیون زدم. قوی گلسین، باشلا دولانیم، الان دایانیب. بو طنزی گتیریم. حاجی علی، منه اجازه وئریرسینیز، بو باجیمیزی من تانییام، تبریزده اولورلار. گتیر. بیر بیله‌سه گلسین. اؤزومه تاشاغی، پین اولماییم. عزیزلر، هر کس وارد ائله‌ییر، فقط خواهشاً فیشلرین یوللاسینلار دایرکت، یا حاجی شهراما، یا منه. من بو باجینی تانییام، الی ایله گؤزل کلیپلر اولور. بیر زحمت آت آشاغی، آتدیم، فعلاً. من پین اولماییم. حاجی علی، لایودا اولون، گتیریم ها. قوی باجینی گتیریم، تانییام. باجینین دا ویوسو یاخشیدیر. فالوورلری قوشولسون. اللها خاطر، بو گئجه گؤرک بیر مبلغ ییغا بیلیریک. خوب. بلی، چوخ چکدی. ولی حسین قارداش، 310 دنه‌سی کی ایمیش، اولوب 500 میلیون تومن. اللها شوکور. باجیم، طنز زن و شوهر. سیزه من درخواست وئردیم. ان‌شاءالله کی، قوشولا بیله‌سینیز. سنسیز سالیبسان آلارام، بختیم کیمی قارالارام. حاجی عسگر، سیزدن ده انتظاریم وار. حاجی عسگر قوم، باشیوا دولانیم گؤروم نه ائله‌ییرسن، حاجی عسگر. بیر دنه، خوب. سنسیز سالیبسان آلارام، بختیم کیمی قارالارام. جاوان یاشدا قوجالارام، یالواریرام، قاییتما اولار. حسین قارداش، گؤروم گله‌جک. جاوان یاشدا قوجالارام، یالواریرام، قاییتما اولار. طنز زن و شوهر، لایوداسینیز باجیم. من سیزه درخواست وئریرم، قوشولانمیرسینیز. اگر لایودا، آها، منه درخواست وئردینیز، او درخواستدان گتیریم. حسین اکبری، عزیز قارداشیم، اگر لایوا قوشولاجاقسینیز، منه بورادا یازین، سیز ده گتیرین. حاجی کرم، سسیم نه جور ایدی؟ عالی‌دیر، سنین حقی یئییبلر. سن گله برج میلاد زاددا اوخویوردون، برج میلاددا. خوب. درخواست وئریرم، باجیم، بیلمیرم نییه قوشولانمیرسینیز. خوب، قوی بورادان دا بیر دنه درخواست وئریم. دوستلار، الان واریزلری گؤرسده‌جه‌ییک. بو 3-4 دقیقه ده کئچسین، باشدا دولانیم. کؤچ ائیله‌سم، حسین قارداش، آخی منه درخواست. باجیم، سیز نییه قوشولانمیرسینیز؟ اونلار درخواست ایکینجی وار، راحت شاید. ساغ اولسون. 50، تعریفیم 5 میلیون تومنده علی غضنفری. 5 میلیون تومنده علی غضنفری، ساغ اولسون، ووراجاق. 50 یورو، ائله‌یه 5 میلیون. واریزلر دایانیب. بیر لحظه من طنز زن، من نییه گتیره‌میرم بو باجیمیزی، طنز زن و شوهر؟ الان زن و شوهر. زن و شوهر نه‌دیر؟ خبرین وار اوغلوم؟ نه اولوبدو؟ باجیم، بیلیرسینیز نه ائله‌یین؟ لایودان چیخین، دوباره گلین. حسین اکبری، عزیز قارداشیم، اگر لایوداسینیز، بیر کامنت یازین، سیز گتیریم. حسین اکبری، عزیز قارداش. حاضر، سمیه. نه اولوبدو؟ بیلدین، سمیه بیلدین نه ایشله‌ییر؟ یوخ. سمیه اؤتور وار، حسودلوغو، شئی، بوش وئر، بو گؤره، حاجی، علی دئییر، نه قدر فرقی وار؟ والله بیلمیرم. اول قوی زینداندان اسملری یازیرام دا بورادا. آرزو باجی، آرزو باجی 5 میلیون. علی غضنفری، عزیز قارداشیمیز، 50 یورو. طنز زن و شوهر، لایودان چیخین بیر زحمت. دوباره قوشولون، گؤروم گتیره بیلیم. بیر ده حسین عزیز قارداشیمیز آقای اکبری، اگر بیله‌سیز نییه سیزی گتیره‌مه‌یم، طنز زن و شوهر، سیزین پیجیز پین اولوب اونا خاطر. آچیق، خبر وار. جانیم. ابوالفضل. حاجی، سنین آروادی باسدیلار. قویون من او زن و شوهری بیلیرسن نه جور گتیریم. بیلیرسن نه ائله؟ مرتضی قارداش، سن گئت آشاغی، اول او باجینی گتیریم، سونرا سنی گتیریم. چون پین اولوبدور. حاجی، سنین آروادی باسیبلار، یا نه؟ کیمه؟ کیمه؟ منه؟ هه. یوخ، من ده سنی تکین اؤزوم سئچمیشم. او، دئ والله، دئ والله. والله دوز دئییرم، اؤزوم سئچدیم. باخدیم، دئدیم، بونو ایسته‌ییرم. ابوالفضل، من سنی بیلمیرم. من آلتدان، اوستدن، هر یئرینه باخدیم. بیلیرسن نییه؟ نییه؟ بیلیرسن نییه؟ ابوالفضل، من شک ائدیردیم. دئدیم، بونو منه وئرمزلر. ابوالفضل، هر یئرینه باخدیم. ناصر عمی، کامنتدن ده وورورام، اولماییر. خوب، هر یئرینه باخدین. حتی یئرییه‌نده دئییم، یئریشیوه قوربان اولوم. باخیشیوا قوربان اولوم. نییه؟ منیم آروادیم جئیراندیر ها. بیلدین؟ بیلیرسن نه؟ الله بیر-بیریزه چوخ گؤرمه‌سین. باجیم، الان من سیزه درخواست وئردیم. بیر دنه کامنت یازین، دوباره کامنتدن ووروم. حاجی، یعنی، گؤرسن، گؤرچک اولار. قبول ائدیرسن؟ او منیم باجیمدیر. او منیم باجیمدیر. بیلیرم، سنه شاید باسیبلار، باسیبلار. سنه عاشیقلیق چتیندیر، سنه باسیبلار. یوخ، والله اؤزوم سئچمیشم. زن‌آشی باسیبلار. بیلیرسن نییه؟ نییه؟ سن، حاجی، یعنی، سنین بؤیوکدور، حاجی. عشق عاشیقی سن بیلمزسن، عشق عاشیقی لله‌ش بیلر. ابوالفضل. خوب، عشق عاشیقی نمنه‌دیر؟ قوی من او باجیما بیر پیغام وئریم. ان شئی سنین شوهر. کیم اولوب گتیره‌مه‌یم، نمنه؟ حاجی، یعنی، آرایشین اؤزوم وورورام. وورا بیلرسن، آروادی آرایش. من یوخ، بلد دئییلم کی، هاردان. مرتضی، درخواست وئر، مرتضی، خوب. و لوره لب، لوژه لبی اؤزوم، لوژه لبی وورا بیلرسن؟ من یوخ، بابا، ایندیه‌جک رژ لب گؤرمه‌میشم کی، بیلم نه جور. سن بلدسن؟ سن آذربایجاندا سن کیشیده‌سن کی، ابوالفضل. ابوالفضل. آی، هر کس بلددیر، گله. دوستلار، بیر دنه، مرتضی قارداش، بیر دنه منه کامنت یاز، سنی گتیریم. من او طنز عزیز باجیمیز کی، پیجده فعال ائله‌دی، گتیره‌مه‌دیم. طنز زن و شوهر. بو گئجه اگر قسمت اولماسا، صاباح گتیررم. بو لایو قورتارسا، دوباره یئنه آچاجاغام. متأسفانه پین اولوبسوز. حاج‌علی و او عزیز قارداشیمیز، مرتضی، لایوا قوشولون. حسین اکبری، اگر لایوداسینیز، بیر زحمت بیر دنه کامنت یازین. سن الله، خواهش ائله‌ییرم، اللها خاطر، 650 نفرسیز. عزیز قارداشیمیزین موقعیتینی گؤردونوز، الان گتیرم اوسته. 100 تومن، 200 تومن، در حد توان. ناصر عمی، اگر سیز قوشولا بیلسه‌نیز، سیزی گتیریم. ناصر عمی تا حاج‌علی گلینجه. ناصر عمی. ناصر عمی، گلیرسینیز اوسته؟ خوب، موجودی، موجودی، گوشی‌یی بیلیرسن نه ائله، عزیز قارداشیم، نتی، گوشی‌یی خاموش روشن ائله بیر دنه، حالت پروازدا قوی، زادی دئیم ها. او گوشی کی موجودی گلیر. چشم. گؤرک موجودی‌لر تکان یئییر، چون دایانیبدی بایاقدان. تکان یئییبدی، آمما تکان یئییبدی. خوب، آخی نه قدر اولوب؟ 29 میلیون خورده بیر شئی گلمه‌ییب کی، آخی، باشلا دولانیم بو 600 نفره. قوی خاموش روشن ائله‌ییم ده اونو بیر دنه. هه، سن الله، خواهش ائله‌ییرم، باشلا دولانیم. ناصر عمی، گلیرسیز اوسته. سن الله، بیر، اللها خاطر، سیزی آند وئریرم. بیلیرسینیز نییه، باجیم طنز زن و شوهر؟ سیزین پیجیز پین اولوب، اونا خاطر گتیره‌مه‌یم. یا گله باغلایام، دوباره آچام. باغلایام، دوباره آچام، تا دوزه‌له. دوستلار، تقریباً 30 میلیون تومندیر. بیز الان یاریم ساعات سیزی یالواریرام، آللاها خاطر بو مبلغی دئمه‌یم، 500 مین، ائله‌یک 50 میلیون. سن آللاه، در حد توانوز، اگر ائله‌یه بیلیرسینیز، 100 تومن، 200 تومن، 500 تومن. البته، بورادا دا یازمیشیق، بیر مبلغلر یازمیشیق، ساعات 12-دن اوندا دا واریز ائله‌یه‌جکلر. عزیز قارداشیم، یئنه بیر کوتاه مختصر توضیح وئر. لایوی باغلاییم، جعفر قارداش، دوباره‌دن آچیم. آبجیم، اونو گل آپار. ساغ اولون، حاجی، منه دعا کنید، 200 تومن زدم، بیشتر از این حالم خوب. آللاه سیزه جان ساغلیغی وئرسین. بیری یازیب 2 میلیون، بیری یازیب 500، 5 میلیون زدم. آقا بهروز، 5 میلیون ووروبسان، اونون واریزینی منه یوللا. گؤر اورادا بیر دنه واریزی 5 میلیون واردی. ببند حاجی، دوباره باز کن. جعفر قارداش، لایوی باغلاییم، دوباره‌دن آچیم. سن آللاه، ال اوزدن اؤپویم. بو عزیز قارداشیمیزا خاطر، لله موقعیتینی گؤره‌سینیز، وضعیتینی گؤره‌سینیز. یئنه قوللاری اولسایدی، دئیردیک، جاواندی، گئدر ایشلر، او یان بو یان، بالاخره یئردن تاپار. ولی خوب، الان بو وضعیتله بو گئتسه زیندانا نه ائله‌سین، هاردان گلسین؟ اؤزلری کاسیبدیلار، کتده زندگانلیق ائله‌ییرلر. دارایی‌سی بیر دنه ائودیر، ائوادانلیغین سیزه گؤرسدم، والله اوره‌ییز یانار. 600 نفر یوخ. ائله بیل چیخیبسیز الان، باخ، خانواده ایله گئدیبسیز بیر دنه رستوران، بیر دنه ساندویچیه، بیر دنه کافه رستوراندا بیر دنه قلیان چکه‌سیز. قلیانلا چایی. ائله 200 مین، 300 مین، دئمه‌یم 3 میلیون. بیر دنه باغلاییم. حاجی، ویو لایو میاد پایین. 30 میلیون اولدو. سن آللاه، خواهش جعفر قارداش، لایوی باغلاییم، دوباره‌دن آچیم. خوب، من، خانیم طنز زن و شوهر، من لایوی باغلایام، دوباره‌دن آچیم. منظور، والله، چوخلارینیزا بو 500 تومن، 300 تومن، والله بیر پول دئییل. قراردیر، بیلمه‌یم، گئده‌سیز قهوه‌خانایا. خانیم، باجیم طنز، باغلا، کیفیت یوخدور. مرتضی، لایوی باغلایام، دوباره‌دن آچایام. یاخشی، چشم. طنز زن و شوهر، لایوی باغلایام، دوباره‌دن آچایام.